تي ذميدار. ادا توسان گڏ هن جيڪي اهي اچن. انهن کي مون کان پر پٺجي ته ٻي ڳالهه مون کي تون مون اهو لفظ اڄ ٿو ڳالهائين. هاڻي مان ڳالهايان ٿو انهن سان. سائين ڏس نه تون هنن سان هنن سردار صاحب. صحيح. جي ناهي صدام جو ذمو. صحيح. ويهي ته صديق چوي جي توهان ڳالهايو نه. ڀائو ارسلا خان معتبر آ صديق به بابا مون کي ته اهو ذميداري جو اڄ تون ڳالهه ٿو ڪرين اربن جو جي مان سردارن معتبرن جو غلط ڳالهه ٿو ئي ڪندو. هڪڙي ڪورڪاڻي برادري نه آئي آ انهي تي ويهي مان ڳالهائيندم صدام آيو آهي. ڏسو نه هڪڙي ڳالهه بلڪل سمجهي فيصلو ڪرڻ وارو هڪ ته اڳئين ڌر جيڪا نه آئي آ ان کان پڇا ڪبي ته ڀائي هي جو نه آئي آيو آ آيو آ آيو آ آيو آ ها بابا صحيح آ سٺي ڳالهه آ ها بابا سٺي ڳالهه آ آيو سٺي ڳالهه آ نه پوء چئي نه ته نٿو اچي ها صحيح ها آيو آ ها بابا ويٺو ويٺو آ. ڪاٿي آ صدام؟ جي بابا. ٻار بابا هتي آيو آ. بابا هي هي آيو بابا. شروع ڪيون نه بس. هڪ ته اها ڳالهه هن ٽائيم آيو جو ڏاڍو مڙسي آهي جيڪڏهن اتئون تون پنهنجو مجبوري ڪل پيش ڪرين ها ٽيون ڏينهن پيش ڪرين ها صبح پيش ڪرين ها ٻيو برادري کي چوان ها تان نه اچو ٻيو تاريخ ڪيو. فيصلي ڪرڻ وارو امين مان به مانجو ڪورڪاڻو به مانجو مان سڀني ۾ مان ڪا هڪ جو نه آهيان جو مان پڇا پڇا ڪري ته اهو فيصلو. ٻه ٽي ڏينهن ڀائو پنهنجو ڀلي جان ڇڏائي مان جي ڪري آيان وري چوندو نه. نه پر هاڻي به جيڪڏهن ٿيندو آهي صبح اهو به چوان جو.